شمئے، تو چے سرپد بے کہ اودا بلوچانی مزنیں کچ و کساسے آباد انت، بلے آہانی معاشی حوالہ ما ہوں گندگا ہیں کہ آ وڑا کمزور انت، تعلیمی سہارا ہوں در رسگا ہم نیست انت، بازینے وتی زبان ہم شمشتا و سرائیکی زبان گپ جن، بلوچی ہم بازے شمشتا۔ تو ای اودی بلوچانی حوالہ تو چے گندگا، چے سرپد بے؟ جی ہو سر، بنیادی طور ءَ ایشی ءِ دو سئے مطلب پہلو انت کہ ما چارگی باں۔ یکے تو اولی گپ شما کرتا کہ معاشی پہلو چون ہے۔ تو زانئے کہ مئے کوہ سلیمان ءِ تقریباً 70 ٹو 80 پرسنٹ گستیں ذریعہ معاش آ مالداری ہے۔ مالداری۔ ہمیں وجہ گوشاں بزدار، یعنی بزانی رکھوک یا بزانی داروک، مطلب دومی او ہم یہ چی ہستاں، لیکن موسٹلی ہمیں یوز بی کہ چونکہ کہ پساندار ہیں، ہمیں وجہ سے بزدار گوشگ باں۔ دومی کیسرانی بوتا ہے، دومی کہ ما پہاڑا چونکہ چراگا زیادہ، رینج لینڈ زیادہ ہے، ہمیں وجہ سے پس ہستے ہیں، ادا زیادہ ما، تو پس ہستے آ بنیادی مئے ہستا ذریعہ معاش بوتا۔ دومی کم باز ہستے ایگریکلچر ہم بوتا کہ ایگریکلچر سے ریلیٹڈ ہستے گلہ کم باز، لیکن مدا چی کہ نہر نہ بوتگا تو ظاہر ہے بارانی بوتا، آف یات کا تو بوتا نہ بوتا تو نہ بوتا۔ لیکن نوں چونکہ کہ ورلڈ کستے آں 21 سنچری اور گلوبلائزیشن، ٹیکسز و دومی چیز باز بوتگا، تو ہمیں وجہ سے نوں ما مخلوق کستے آں زیادہ افیکٹڈ آں۔ پیشہ اے وڑا نہ بوتا کہ یک مردمے بوتا یا گلہ وتی ہم ہوگئے تا اور پدا مال وتی ہم استی، تو آ یک خوشحالیں زندگی گزارگا۔ لیکن موجودہ دور ہے کہ کلائمیٹ چینج آتکگاں یا ایشی ءَ پدا گلوبل چینجز آتکگاں، economical policies, new liberal policies develop بیتگاں، تو ایشاں پدا اے بوتا کہ آ علاقہ مخلوق استیں تنگ بوتگاں۔ بلائیں تعداد نیاما مئے پہاڑا سے مخلوق استیں مائگریٹ کتا ٹوورڈ the cities, کہ تونسہ شتگاں، ڈی جی خانہ شتگاں، کسے کوئٹہ آتکا۔ ظاہر ہے کہ ہر علاقہ کستیں آئی یک کیپیسٹی ہے، کوئٹہ یا شال ہے یک کیپیسٹی ہے کہ 10 لاکھ یا 12 لاکھ مردم سے زیادہ یک افورڈ کرت نہ کاں۔ ہمے وڑا ہر جاگہ استیں آئی یک پروڈکشن ءِ کیپیسٹی ہے کہ آ کیپیسٹی ءَ سے زیادہ مخلوق استیں آ داشت کرت نہ کاں۔ تو یک بلائیں مسئلہ ہمے بیتا کہ ہما مردم کہ آنی رسم و رواج، زبان و کلچر، اکانومی درسیں ہما چاگرد ءِ توکا بوتگاں، آ کہ جوہی مائگریٹ کتا سٹیز آنی توکا شتا، تو یک پورا ماحولے استیں آ ہمودا یل داتے۔ نوں کہ ادا نوکیں مردم آتکا ایشی ہچ سما نہ کپتا کہ نیواں چو کناں۔ نہ تئی کلچر اودا سر آتکا، نہ تئی اودا زبان سر آتکا، ترا ما مارکیٹ ءَ ہچ زبان بوتا، ہما زبان ہم زورگی بوتا، ہچ ما مارکیٹ ءِ توکا کلچر بوتا، ہما کلچر ترا اڈاپٹ نہ، تو یک مردمے بوتگا، باقی مردم زیادہ بوتا، ڈومینیٹ بوتگا۔ تو ہمے وجہ سے یک بلائیں مسئلہ ہمے بوتا۔ آ کہ تئی سسٹمائزڈ پورا ہے، آ بھی ہم خراب بوتا، ادا آتکو تو ہم ہمے وڑا بوتگا کہ تئی ہما درسیں چیز کستاں آ خراب بوتگا۔ پدا تو آ علاقہ ہم شتگ، مطلب لاہور ہیں، فیصل آباد، آ سائیڈ ہم بلوچانی آبادی بوتگ؟ جی ہو۔ کم بوتا؟ کم بوتا، چونکہ کہ مخلوق ہم پیشہ گوشگاں کہ اکانومیکلی ہمیں کرنے ہیں کہ لاہور آ رواں کہ سروائیو کرت کنا، یا ہمیشہ کہ فوج یا آرمی ہمیں پلوا شتگاں، ہمیں مخلوق کہ ہم آندا شتو بھرتی بوتگاں اور ہمودا استیں اکانومی جنریٹ کرتا ہے، یا گڑا بازار آتکگاں کہ بازار ریڑی لاتا ہے، دکانے کرتا ہے، ہمیں وڑا استیں چیز کستیں دیما شتگاں۔ تو نی ایشیں کہ موجودہ دورا مخلوق استیں، مئے نوجوان کستاں، آ نوں دیما مناگاں، آ مختلف فیلڈاں استیں کور کنگاں، اور نوں منا لگی کہ چیزے عرصہ پدا کہ اے وتی علاقاں رواں کہ ہمودا اے چیزے کناں، تو اے مے بی کوئی مے وڑیں پالیسی اے آرت کرت کناں، وتی مطلب اکیڈمی اے پچ کرت کناں کہ وتی زباناں سیو کناں، مے وڑیں کوئی اکانومیکل پالیسی اے دات کرت کناں کہ اکانومی دیما تئی شت بیت کاں، یا تئی ہما چاگرد و چیز وغیرہ استاں، ہما ہم وتی صحیح آ گیشنت کرت کناں اور چیزاں کرت کناں۔ باز جوان۔ جی شرپداراں، انچو کہ ما گپ و مجلس کنگا ایں کوہ سلیمان بلوچانی، تو ضرور دنیا توکا بلوچ ہر جاگہ، ہر ملک و ہر ہندا استاں، بلے بلوچانی کہ ذریعہ معاش یا مالداری بوتا، لڈ و بار بوتا، یا اور و کشت و کشاری تعلق بوتا، ہمیں وڑا ڈکال و بہارگاہ و اے موسمانی حوالہ آنی لڈ و بار یا مائیگریشن مختلف جاگہ بوتا، وتی علاقہ بلوچی زند گوازینتا۔ تو اودا کہ آباد بوگے مختلفیں وجوہات ہم پدا جنگ و فساد شکل ہم بازیں مردم مائیگریٹ کتا و علاقہ شتا۔ 30 سالی جنگ کہ 15ویں صدی بوتا، ما گوشم گیشتریں مائیگریشن بلوچانی ہما زمانگا بوتا، مختلف قبیلانی حوالہ اگاں چارگ بی۔